अच्छी सफर मुजफ्फर बाबूकार सादों के राजा गाँव में राजका सैयद नवीद हुसैन शाह साहब के राजका में सालाना मदरसे जाकर पाओगी, जिससे सरदार वसीम अब्बास बलोच अपराधिया जनाब शायर आल इमरान शौकत रजा शौकत साहब जनाब अता हुसैन महाजर साहब जमाना हबीब रजा आदमी साहब जनाब अली इमरान जाफरी साहब और इसके अलावा दीगर जाकरी जुलमकराम जितने फजाइल मुशाहिद मोहम्मद वाले मोहम्मद प्यार करवाएंगे। दो रबी अवल बाबूकार राजका इमाम बारगा सैयद सदर सज्जादी फिरोज वाला पुल में सालाना मदरसे अदा कर पाओगी, जिससे किबला सईद मंजूर हुसैन शाह साहब आप सोद्रा के डारियाज शाह रजवी साहब आपके लामिया से जनाब जाकर कामरान नवाज बी ए साहब जनाब जाकर नासर नवाज नासर साहब आप हाफिजाबाद और इसके अलावा दीगर जाकर इकराम के दाम बनाएंगे। अब आपके सामने सफ़ीर अहमद मुरीब कैदर तकासेगम कहम साहब जनाब हाफिज मोहम्मद अली साहब आप जाकर मोहम्मद अली असद साहब आप फ्रेंड वाले दुआ बरए मुझे तो खुदा बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम اللهم كل ولي كل حجت ابن الحسن عليه السلام صلوات الله وعلى اطبائه في هذه ساعه وفي كل ساعه من ساعات الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ونذيرا وعائنا حتى تسكنه الزكاة وتمتعه فيها طويلا يا رب محمد وآل محمد صلی علی محمد و آل محمد واجل فرجهم بارویں بادشاہ دی پاک ذات تے صلوات سارے دل کے بلند کرو سبحان اللہ صلی علی محمد و آل محمد مجلس پاک دی قبولیت واسطے صلوات سارے بلند کرو سبحان اللہ بیماراں دی شفا واسطے کریم کربلا دی ذات تے صلوات دا جماعت بلند کرو سبحان اللہ صلی اللہ علیہ وسلم اجازت دے نوکری شروع کرا ایک صلوات ایسی پڑھو جویں ملائکہ آل محمد دی ذات تے صلوات پڑھدے ہن تھوڑی آواز دے آ جائے تھوڑی آواز أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والجنة للمؤمنين السلام والسلام على اشرف الانبياء والمرسلين الذي قال سبحانه في شانه وما ارسلك الا رحمة مقتول في الأرض كربلاء وبغير
علیہم ملعونین من یومنا ھذا الی یوم الدین. رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی. ما شاء اللہ ولا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم. ولہ توکل مباد فقد قال سید سگلائن ان الحسین مصباح الہدا و سفینۃ النجات. صلوات دعا ہے کریم اللہ تھوڑا سارے اللہ اس مقدس بارگاہ چ تھوڑا آیا منظور و مقبول ہو گئے. آمین. سارے بلند آواز دے نال آکھیا کرو آمین. دے آکھیاں دعاواں مستجاب ہوندیاں. عالمین دی ملکہ دی بارگاہ چلتے جائے بی بی حسنین دا واسطہ جے کوئی علی ولی اللہ پڑھن والا ماتمی ملنگ ازادار محب کسے دا وی محتاج نہ ہوئے. ماں حسین بادشاہ جی تہانوں ورشن دے رنگ لاوے او جائے بسن دے تے پاک شبیر پوری بھی چل جاندی ہے. میرا مالک موت ہے آتے قادر میں دعا منگتا رہنا اتنی دیر تک موت نہ آوے جتنی دیر تک بادشاہ دی ظاہر شاہی نہ ویکھیے. ساڈے بادشاہ دی شاہی ہوے او بادشاہ جڑا صدیاں تو پردے بہ کے پانی نہیں خون پیار ہوندا ہے. کس ویلے اس نے ظہور ملے میں جا کے زمانے والے تو پوچھا مسلمانوں دسو میرے دونوں دادیاں کا جرم کیڑا ہے. میری وڈی دادی دربار رل گئی چھوٹی دادی بازار رل گئی. عادل امام دا زمانہ ویکھو مالک اپنی رئیت شمار فرماون مددگار شمار فرماون نصرت کرنا شمار فرماون. عزت ماں بانی مجلس بھائیوں کی محنت نوکری نیاز خرچہ خرجات تمام یوتی کا اجر انہوں علی بادشاہ جی جو عزت والی دیتا فرماوے. سلا کے لیے تھوڑی ہائے تھوڑی آمین بنتا سی بڑے کھان میں دعا کر کے جا رہے ہیں. سیدہ تھوڑے ساڈے تے راضی تر جاوے او سیدہ جڑی دس محرم سردے بلدے خیمے چلو کے زخمی میرا زخمی دیدی پیشانی تے بوسا دے کے مدینے والے پاسے نو کر کے ادھیے نانا اپنی امت نو روک میری چادر نہ لٹ. مستے رو روگن والے گار آباد ہون نسل آباد ہو وہ جی بس جیسے پاک شبیر کی پوری بھی چلی جاتی ہے. ساڑھے لفظ جڑے آل محمد دے فضائل یا مصاحب نکلے حجت خدا ولی الاثر سائر البائر بقیت اللہ حجاب اللہ نور اللہ وجہ اللہ لسان اللہ ید اللہ وارث کون شبیر وارث قرآن سرمائے آل محمد مان آل محمد جان آل محمد امام زمانہ بادشاہ پاک بارگاہ عبادت شمار ہوں. ایک سلوات مل کے سونی بلند آواز دل فرماؤ مجھے سمے رہ بابے اہل بیت اج کی سفر ہے. کل حسین کی فتح کا دن گزریا سارے ہاں. حسین بادشاہ کی زواری بھی کی تھی اور اسی اس کائنات واحد کو مشکل ہے جیڑی کالا لباس پا کے دو مہینے ہو چلے
تو دس رہی ہے حسین باغی نہیں آئی, حسین نماز نہیں آئی, اور یہ بادشاہ حسین کی مہربانی ہے کہ سانوں عزت بخشی, ایسا گھر عطا کیتا, ایسا سانو مذہب ادا کیتا, اور اللہ کی مہربانی ہے جی سانو ایسے امام عطا کیتے گزران لے لے ہو, اور ایسے سانو امام عطا کیتے جنہ دے نام اسی اپنی دھیاں بہناں دے سامنے لے سکتے, ایسے طاہر مطہر امام حسین عطا کیتے. اور حسین بادشاہ دی مجلس بھائی خالد جی ویسے ہی ایک معجزہ ہے, معجزے تو گھٹ ہی نہیں. میں ویکھ رہا کہ تسی میرے خیال میں تھکے بیٹھے ہو, پر بولو کہ تسی اتنا جتنا مخدومہ چاہتے ہیں. فضائل دا میں جملہ آج شروع کردا, اے معجزہ ہے حسین بادشاہ دے ذکر دا. بھائی جان بندے دا باغ تر جاوے نا دنیا تو, تسی کوئی ایسا گھر نہیں جت موت نہ آئی ہوگی, تو بندہ کتنا کو رو لیندا ہے, ایک دن روئے گا, دو دن رو لوے گا, مہینہ, ایک سال, دو سال, چار سال, پانچ سال, سکیاں نو بندے بھول جاندے ہیں, اللہ صبر عطا کر دیندے ہیں. اے ذکر امام حسین بادشاہ ایسا معجزہ ہے, جدو بھی کربلا دی گل شروع کریے تو انج لگتا ہے جو حسین مڑ زندہ تھا. کربلا قدیم ہو چکی ہے, کربلا ایک معجزہ ہے. بندے مجلس شبیر اچ نہیں آتے, میں امت مسلمان آن دی ریکارڈ دعوت دے رہا ہوں کہ مجلس شبیر چاہو, تم سیاں تو نفرت ہے, نفرت رکھو دل, ساڈے نال کھانا نہیں کھاندے نہ کھاؤ, ساڈے نال پانی نہیں پیندے نہ پیو, سلام نہیں کردے نہ کرو, پر مجلس چاہو, مجلس شبیر محبت کا درس ہے, حسینیت کا درس ہے, اور حسین ہر کسی کا محسن ہے. تو بڑے بڑے بزرگ آکھ دیتا جنہ دا اسلام دے نال بھی کوئی تعلق نہیں, انہاں آکھ دیتا کہ جدی ماں بہن دی سر تے چادر کر دی وہ حسین دا ذکر لازمی. حسین کیونکہ ہر کسی کا محسن ہے, محسن انسانیت ہے حسین. اگر تسی حسین دا شکریہ ادا نہیں کرتے پھر نہ تہاڈے نماز پڑھن دا کوئی فائدہ ہے, نہ کوئی ماتم فائدہ دے گا, نہ کوئی روزہ فائدہ دے گا, نہ کوئی حج فائدہ دے گا. حسین محسن انسانیت دیتے, اور جتے دل وچ حسین دی عزت نہیں خدا کوئی عمل بھی قابل قبول نہیں. حسین ایک بلندی دا نام ہے, بلندیاں جتھے جا کے جھک جاندیاں نا جی, جتھے ساریاں بلندیاں جنہاں نو اسی عزت بخت سمجھنے ہاں, جتھے عزتاں جھک جاندیاں بخت جھک دین, او حسین بادشاہ دا در ہے. اور حسین بادشاہ کربلا دے وچ توحید بچائیے, حسین بادشاہ محافظ توحید بن گئے. اسی ساڈے نال تعلق نہیں رکھنا نہ رکھو, پر کربلا دے نال تعلق رکھو, کربلا نال تعلق بنے گا تو پھر ساڈے شیعہ نال بھی تعلق بن جائے گا, کیونکہ کربلا ایک ایسی زمین ہے. میں ایک مصرع آکھاں تے تسی سارے انشاءاللہ بول پاؤ گے, ہر کوئی دعا دے دے گا. عرش اعظم سے دیکھے میرے پاسے, میں دساں کربلا دی عزت کیا ہے. جدو حسین بادشاہ کربلا دی سرزمین تے آئے, دو محرم پڑھیا جاندے,
ਰਿਵਾਇਤ ਚਾਰ ਮੁਹੱਰਮ ਦੀ ਵੀ ਮਿਲਦੀ ਹੈ, ਦੋ ਮੁਹੱਰਮ ਜਾਂ ਚਾਰ ਮੁਹੱਰਮ ਨੂੰ ਹੁਸੈਨ ਬਾਦਸ਼ਾਹ ਕਰਬਲਾ ਦੀ ਜ਼ਮੀਨ ਨੂੰ ਜ਼ੀਨਤ ਬਖਸ਼ੀ। ਤਵੱਜੋ ਮੇਰੇ ਪਾਸ ਰੱਖਿਆ ਨੇ ਅਜੇ ਹੁਸੈਨ, ਹੁਸੈਨ ਬਾਦਸ਼ਾਹ ਰੁਕ ਗਏ ਕਰਬਲਾ, ਫਰਮਾਇਆ ਮੌਲਾ ਆਬਾਦ ਕਰਨ ਵਾਸਤੇ ਆਇਓ? ਆਦੇ ਨੇ ਹਾਂ, ਕਰਬਲਾ ਮੈਂ ਤੈਨੂੰ ਵਸਾ ਦੇਵਾਂਗਾ, ਮੌਲਾ ਮੈਂ ਬੰਜਰ ਹਾਂ। ਹੁਸੈਨ ਬਾਦਸ਼ਾਹ ਨੇ ਗੱਲ ਸੋਚ ਕੇ ਕਰ, ਤੂੰ ਓਡੀ ਬੰਜਰ ਨਹੀਂ ਜਿੱਡਾ ਮੈਂ ਕਰੀਮ ਹਾਂ। ਬੜੀ ਮਿਹਰਬਾਨੀ, ਮੈਂ ਕਰੀਮ ਵੱਡਾ, ਤੂੰ ਜਿੱਡੀ ਵੀ ਬੰਜਰ ਹੋਵੇ। ਮੌਲਾ ਇੱਥੋਂ ਨਬੀ ਟੁਰ ਗਏ, ਰੋਂਦੇ ਟੁਰ ਗਏ। ਮੌਲਾ ਫਰਮਾਇਆ ਜਿਹੜੇ ਪਹਿਲੇ ਆਏ ਆ ਨਾ, ਉਹਨਾਂ ਦੀ ਮਾਂ ਦਾ ਨਾਂ ਬਤੂਲ ਨਹੀਂ ਆ। ਮੈਂ ਸੈਯਦਾ ਦਾ ਲਾਲ ਹਾਂ, ਕਰਬਲਾ ਮੈਂ ਤੈਨੂੰ ਵਸਾ ਦੇਵਾਂਗਾ, ਕਰਬਲਾ ਫਿਰ ਇੰਝ ਵਸਾਵਾਂਗਾ, ਮੌਲਾ ਮੈਂ ਉਂਝ ਵਸ ਸਕਦੀ ਹਾਂ ਜਿਵੇਂ ਤੁਹਾਡੇ ਨਾਨੇ ਮੁਹੰਮਦ ਦਾ ਮਦੀਨਾ ਹੈ, ਬਾਬੇ ਅਲੀ ਦਾ ਨਜਫ ਹੈ, ਮੱਕਾ। ਹੁਸੈਨ ਬਾਦਸ਼ਾਹ ਦੇ ਨੇ ਕਰਬਲਾ ਇਹ ਸਾਰੇ ਤੇਰੀ ਜ਼ਿਆਰਤ ਨਾ ਕਰਨ ਤੇ ਮੈਨੂੰ ਹੁਸੈਨ ਨਾ। ਬੜੀ ਮਿਹਰਬਾਨੀ, ਵਸਦੇ ਰਹੋ। ਇਹ ਹੱਥ ਮਾਮ ਹੁਸੈਨ ਬਾਦਸ਼ਾਹ ਦੀ ਜ਼ਰੀ ਨਾਲ ਮਸ਼ਹੂਰ। ਫਿਰ ਮੌਲਾ ਆਖਿਆ ਮੈਂ ਤੈਨੂੰ ਵਸਾਵਾਂਗਾ ਕਿ ਮਿਸਰੇ ਦੇ ਵਿੱਚ ਮੈਂ ਦੁਆ ਹਾਸਲ ਕਰਾਂ, ਅਰਸ਼ੇ ਆਜ਼ਮ ਸੇ ਇਹ ਕਰਬਲਾ ਨੇ ਕਹਾ, ਅਰਸ਼ੇ ਆਜ਼ਮ ਸੇ ਇਹ ਕਰਬਲਾ ਨੇ ਕਹਾ ਕਿ ਇਹ ਬਜਾ ਹੈ ਕਿ ਤੂੰ ਤਖਤੇ ਮੇਰਾਜ ਹੈ, ਉਸਨੇ ਮੁਝ ਪੇ ਜਬੀ ਰੱਖ ਕੇ ਸਜਦਾ ਕੀਆ, ਜਿਸ ਕੀ ਜੂਦੀ ਕਤਲਵਾ ਤੇਰਾ ਰਾਜ ਹੈ। ਬੜੀ ਮਿਹਰਬਾਨੀ ਜੀ, ਉਹ ਆਬਾਦ ਰਹੋ। ਕਰਬਲਾ ਲਾ ਮਕਾਨੀ ਔਰ ਲਾ ਜ਼ਮਾਨੀ ਤੋਂ ਪਹਿਲੇ ਮੌਜੂਦ ਆਈ। ਇਸ ਇਲਾਕੇ ਵਾਲਿਓ, ਲਾ ਇਲਾਜ ਮਰਜ਼ ਹੋਵੇ ਨਾ ਜੀ, ਉਸ ਨੂੰ ਕੀ ਦਿੱਤਾ ਜਾਂਦਾ? ਮੋਮੇ ਨੂੰ ਜਵਾਬ ਦਿਓ, ਖਾ ਕੇ ਸ਼ਿਫਾ। ਸਾਰੀ ਜਿਤਨੀ ਵੀ ਮਿੱਟੀ ਹੈ ਇਹ ਖਾਵਣੀ ਉਲਾਦੇ ਆਦਮ ਅਤੇ ਹਰਾਮ, ਮਿੱਟੀ ਨਹੀਂ ਖਾ ਸਕਦੀ ਉਲਾਦੇ ਆਦਮ। ਪਰ ਕਰਬਲਾ ਦੀ ਐਸੀ ਮਿੱਟੀ ਹੈ ਜਿਹੜੀ ਹਲਾਲ ਹੀ ਨਹੀਂ, ਕੁੱਲੀ ਸ਼ਿਫਾ ਹੈ। ਮੌਲਾ ਫਰਮਾਏ ਚੁਟਕੀ ਦੇ ਦਿਓ, ਹੱਥੇ ਚੁਟਕੀ ਲਵੋ ਔਰ ਤਸੀਰ ਰੱਖ ਦਿਓ ਕਰਬਲਾ ਦੀ, ਲਾ ਇਲਾਜ ਮਰਜ਼ ਹੋਵੇ ਅਤੇ ਮੁਕੰਮਲ ਸ਼ਿਫਾ ਮਿਲ ਜਾਂਦੀ ਹੈ। ਇੰਜੇ ਹੀ ਜਦੋਂ ਕਾਇਨਾਤ ਦੀਆਂ ਅਦਾਲਤਾਂ 'ਚੋਂ ਗੁਨਾਹਗਾਰ ਰਿਜੈਕਟ ਹੋ ਜਾਵਣ ਨਾ, ਅਤੇ ਫਿਰ ਉਹਦੀ ਆਖਰੀ ਆਸ ਦਾ ਨਾਂ ਹੈ ਹੁਸੈਨ। ਮੈਂ ਆਪਣਾ ਬਿਆਨ ਸਮੇਟਾਂ, ਮੁਸਾਹਿਬ ਪੜ੍ਹਾ, ਆਖਰੀ ਆਸ ਦਾ ਨਾਂ ਹੈ ਹੁਸੈਨ। ਅੱਲਾ ਦੀ ਇੱਕ ਸਿਫਤ ਹੈ ਗਫਾਰ, ਸਤਾਰੁਲ ਅਯੂਬ, ਇਹ ਅੱਲਾ ਦੀਆਂ ਸਿਫਤਾਂ ਹਨ। ਔਰ ਆਲੇ ਮੁਹੰਮਦ ਕਿਆ ਹੈ? ਉਹਦੀ ਸਿਫਾਤ ਦੇ ਮਜ਼ਹਰ। ਮਿਹਰਬਾਨੀ ਜੀ, ਉਹਦੀ ਸਿਫਾਤ, ਸਿਫਾਤ ਉਹਦੀਆਂ, ਮਜ਼ਹਰ ਆਲੇ ਮੁਹੰਮਦ। ਅੱਲਾ ਗਫਾਰ ਹੈ, ਮਾਫ਼ ਕਰਨ ਵਾਲਾ ਹੈ। ਉਹ ਬੰਦੇ ਨਾਲ ਮੇਰੀ ਗੱਲ ਹੈ ਜਿਹੜਾ ਅਜੇ ਸੁਬਹਾ ਤੋਂ ਲੈ ਕੇ ਹੁਣ ਦੇ ਕਿਸੇ ਬੰਦੇ ਨਾਲ ਨਹੀਂ ਬੋਲਿਆ, ਉਹ ਜ਼ਮੀਨ ਨੂੰ ਮਜ਼ਬੂਤੀ ਦੇ ਨਾਲ ਪਕੜ ਕੇ ਬਵੇ। ਮੇਰਾ ਦਾਅਵਾ ਹੈ, ਮੈਂ ਸੈਯਦਾ ਕੋਲੋਂ ਖੈਰਾਤ ਮੰਗਦਾ। ਅੱਲਾ ਦੀ ਸਿਫਤ ਗਫਾਰ, ਮਾਫ਼ ਕਰਨ ਵਾਲਾ ਹੈ। ਅੱਲਾ ਮਾਫ਼ ਕਰਨ ਵਾਲਾ ਹੈ। ਕੁਜਰਾਂ ਵਾਲਿਆ ਲਿਓ, ਕਾਇਨਾਤ ਨੂੰ ਕਦੀ ਵੀ ਪਤਾ ਨਾ ਲੱਗਦਾ ਅੱਲਾ ਮਾਫ਼ ਕਿਵੇਂ ਕਰਦਾ ਹੈ, ਅਗਰ ਹੁਸੈਨ ਬਾਦਸ਼ਾਹ ਹੋਰ ਨੂੰ ਕਰਬਲਾ ਵਿੱਚ ਮਾਫ਼ ਨਾ ਕਰਦੇ। ਹੁਸੈਨ ਹੋਰ ਨੂੰ ਮਾਫ਼ ਕਰਕੇ ਦੱਸਿਆ ਕਿ ਅੱਲਾ ਇੰਜ ਮਾਫ਼ ਕਰ ਦੇ। ਬਹੁਤ ਬੜੀ ਗਲਤੀ ਆਈ, ਕੋਈ ਛੋਟਾ ਗੁਨਾਹ ਆਈ? ਦੱਸੋ ਯਾਰ, ਛੋਟਾ ਗੁਨਾਹ ਆਈ? ਹੁਸੈਨ ਦੇ ਘੋੜੇ ਦੀ ਵਾਗ ਵਿੱਚ ਹੱਥ ਨਹੀਂ ਪਾਇਆ। ਅਰਬ ਸਕਾਫਤ ਦੇ ਮੁਤਾਬਿਕ ਹੋਰ ਨੇ ਹੁਸੈਨ ਦੇ ਗਿਰੇਬਾਨ 'ਚ ਹੱਥ ਪਾਇਆ। ਪਰ ਹੁਸੈਨ ਕਰੀਮੀ ਦੀ ਹੱਦ ਹੈ ਨਾ, ਬੰਦੇ ਸੋਚਦੇ ਨੇ ਕਿ ਅੱਲਾ ਗੁਨਾਹ ਮਾਫ਼ ਨਹੀਂ ਕਰੇਗਾ।
بندے سوچتے ہیں نہ کوئی ایسا گناہ بندہ کر پاؤں کہ آخد ہے. ایک بندہ آیا نبیاں دے سلطان دے کول، مولا غلطی بڑی وڈی ہو گئی ہے، میں نہیں امید کہ اللہ مینوں معاف کرے. رسول فرمایا پہلے اس گناہ دی توبہ کر، اللہ معاف کر دے. پھر کسے بہت بڑا گناہ کیتا، پھر کسے معاف کیتا، ہو رہا کیا مولا قدمہ تے ہاتھ لا کے حال من توبہ تھی، مولا میری توبہ قبول ہو سکتی ہے؟ حسین بادشاہ کیا اور تو یزید نو دفع انج کر کے آئے، میں صدیقہ ماں دا تیرے نال وعدہ پیا کرنا، صدیقہ ماں دا پتر تیرے نال وعدہ پیا کرنا، تو یزید نو دفع انج کیتا ہے، صرف معاف نہیں ہوں میں تینوں علیہ السلام کڑا دینا. مل کے دعا مل گئی، آباد رہو بستے رہو. حسین بادشاہ 1400 سال پہلے دنیا نو سمجھا دیتا، گلا ساری داد واسطے نہیں ہوں دیا، کچھ اتوں لے کے بھی جانا چاہیے. حسین بادشاہ 1400 سال پہلے زمانے نو سمجھا دیتا کہ جس حسین نو مل لائے نا ان دے اندر رتی برابر بھی یزید نہیں چاہیے، جدے اندر صرف یزید نام نہیں، یزید ایک کردار ہے، یزید کردار ہے نا. اور کیسا کردار ہے یزید کی آخد ہے؟ عورت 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 ان جی نا گل دی تعید کرتے آیا جی بزرگو، یزید آ جائی عورت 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 عورت، اندر کل بصیرت نہیں آئی. اللہ سانو دو روشنیاں عطا کیتیاں، ایک بصارت لئی، بصارت باہر والی روشنی، بصیرت اندر والی روشنی. جدی ماں بہن سر تے چادر کردی اس جملے تے ضرور بولے گا، بصارت باہر والی روشنی، بصیرت اندر والی روشنی. یزید لائن کل صرف باہر والی روشنی سی، وہ آخدا سی عورت عورت عورت. حسین بادشاہ دے کول باہر والی بھی روشنی موجود آئی، بصیرت بھی موجود آئی. حسین بادشاہ دے ان عورت عورت نہیں، ماں بہن بیٹی. ہے لری یا علی بچ بہ جو خیر ہوے، ایک سلوات مل کے بلند آواز دے حسین ایک معجزہ، وہ ذکر بھی معجزہ. حسین ہی ہو جاؤ، حسین دے مشن نو سمجھو. حسین ایک بلندی دا نام ہے، اگر بلندیاں چاہتے ہو پھر اوتھے جھک جاؤ جتھے بلندیاں جھک جاندی. کائنات جھک دی حسین، کیونکہ حسین نے بہت بڑا کام کیتا. اللہ دی کائنات ایسا کوئی کر ہی نہیں سکیا جو حسین بادشاہ کر کے وکھایا. حسین بادشاہ جڑی مولہ بنائی ہے، تسی ماواں دی جھولیاں تو سن دے آ رہے ہو، دو ہی مولہ، ایک کربلا مولہ ایک عرش مولہ. گجرانے والے وہ مولہ آکھ دے یو سنوئن جتھے کم از کم اللہ راندا ہوئے، اللہ جتھے راندہ ہووے اس نو آ دین مولہ. آؤ میں تو دساں مولہ کیویں بنیے، تے ایک میں مصاحب دا جملہ پڑھا. جس ویلے حسین بادشاہ ترن لگے نا، توجہ میرے پاس رکھو، خیر جس ویلے حسین بادشاہ پہلا حملہ کیتا، کس رنگ وچ حملہ کیتا، گھوڑے نو آخیا مرتجز جی مولا مرتجز حملہ کرنا ہے اس 9 لاکھ تے، اے آدن تو غریب ہے، اے غریب غریب پہ آدن، پر مرتجز میرا دل چاہتا ہے قبل از مہدی ظہور تو پہلے، اس ساڈی آخری جنگ ہے،
ਮੇਰਾ ਦਿਲ ਚਾਹੁੰਦਾ ਅੱਜ ਇੱਕ ਹਮਲਾ ਇੰਝ ਦਾ ਕਰ ਜਾਵਾਂ ਕਿ ਕਿਆਮਤ ਤੱਕ ਹਮਲਾ ਮੇਰਾ ਯਾਦ ਬਣ ਜਾਵੇ। ਅਤੇ ਮੌਲਾ ਜੀ ਅਗਰ ਮੈਨੂੰ ਇਜਾਜ਼ਤ ਦੇਵੇ ਨਾ ਤਾਂ ਮੈਂ ਤੇਰੇ ਦੁਸ਼ਮਣਾਂ 'ਤੇ ਇਸ 9 ਲੱਖ 'ਤੇ ਹਮਲਾ ਇੰਝ ਕਰਾਂਗਾ ਜਿਹੜੇ ਜ਼ੁਲਜਨਾਮ ਨੂੰ ਸਲਾਮ ਕਰਦੇ ਹੋ। ਮੌਲਾ ਮੈਂ ਇਸ 9 ਲੱਖ 'ਤੇ ਹਮਲਾ ਇੰਝ ਕਰ ਜਾਵਾਂਗਾ ਕਿ ਜਿਹੜਾ ਇਸ 9 ਲੱਖ ਦੇ ਵਿੱਚੋਂ ਬਚ ਜਾਵਣਗੇ ਕਿਆਮਤ ਤੱਕ ਆਉਣ ਵਾਲੀਆਂ ਉਹਦੀਆਂ ਨਸਲਾਂ ਮੇਰੀ ਛਬੀ ਤੋਂ ਨਾ ਡਰਨ ਅਤੇ ਮੈਨੂੰ ਆਪਣਾ ਰਹਿਵਾਰ ਨਾ ਬਹਿ ਜਾਓ ਬਾਦਸ਼ਾਹ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਬਹਿ ਗਏ ਜੀ। ਜ਼ੁਲਫਿਕਾਰ ਨੂੰ ਵੀ ਆਖਿਆ ਹਮਲਾ ਕਰਨਾ ਹੈ, ਮੌਲਾ ਤੁਹਾਡੀ ਮਰਜ਼ੀ ਸ਼ਾਮਲ ਹੈ ਅਤੇ ਫਿਰ ਹਮਲਾ ਹੋ ਸੀ। ਹੁਸੈਨ ਬਾਦਸ਼ਾਹ ਮੈਦਾਨ ਨੂੰ ਟੁਰੇ, ਮੈਮਨਾ ਨੂੰ ਮੈਸਰਾ 'ਚ ਪਲਟਿਆ, ਮੈਸਰਾ ਨੂੰ ਮੈਮਨਾ 'ਚ ਪਲਟ ਕੇ ਕਲਬੇ ਲਸ਼ਕਰ 'ਤੇ ਹਮਲਾ ਕੀਤਾ। ਫੌਜਾਂ ਕੂਫੇ ਦੀਆਂ ਦੀਵਾਰਾਂ ਦੇ ਨਾਲ ਜਾ ਲੱਗੀਆਂ ਅਤੇ ਹੁਸੈਨ ਬਾਦਸ਼ਾਹ ਇੰਝ ਪੁੱਤਰਾਂ ਦੀ ਦਾੜੀ ਤੋਂ ਆਪਣੀ ਦਾੜੀ ਤੋਂ ਪੁੱਤਰਾਂ ਦਾ ਖੂਨ ਸਾਫ ਕਰਕੇ ਆਸਮਾਨ ਅਲ ਪਾਸੇ ਨੂੰ ਕਰਕੇ ਆਦਿਨ ਮੇਰੇ ਅੱਲਾ ਜਿਤਨਾ ਅਜ਼ਮਾਵਣਾ ਹੀ ਨਾ ਮੈਨੂੰ ਅੱਜ ਅਜ਼ਮਾ ਲਏ, ਮੈਂ ਨਿਤ ਨਿਤ ਪੈਣਾ ਜੰਗਲਾਂ 'ਚ ਰਹਿ ਕੇ ਨਹੀਂ ਆਉਣਾ। ਆਬਾ ਤੁਸੀਂ ਪੁਰਸੇ ਵਾਸਤੇ ਤਿਆਰ ਹੋ, ਰੁਣੇ ਬੈਠੇ ਹੋ, ਮਾਂ ਹੁਸੈਨ ਬਾਦਸ਼ਾਹ ਜੀ ਤੁਹਾਡੇ ਤੇ ਰਾਜ਼ੀ ਜਾਵੇ। ਅਜ਼ਾਦਾਰੋ ਮੈਂ ਦੱਸਣ ਲੱਗਾ ਮੁਅੱਲਾ ਕਿਸ ਵੇਲੇ ਹੋਈ ਹੈ ਕਰਬਲਾ। ਬੜਾ ਹੀ ਵੱਡਾ ਹਮਲਾ ਕੀਤਾ, 2.5 ਲੱਖ ਬੰਦਾ ਹੁਸੈਨ ਬਾਦਸ਼ਾਹ ਪਹਿਲੇ ਹਮਲੇ 'ਚ 2.5 ਲੱਖ ਬੰਦਾ ਹੁਸੈਨ ਇੱਕ ਹਮਲੇ 'ਚ ਮਾਰਿਆ। ਅਤੇ ਜਿਸ ਵੇਲੇ ਫੌਜਾਂ ਭੱਜੀਆਂ ਅਤੇ ਆਦਾ ਤੁਸੀਂ ਆਦੇ ਹੋ ਮੈਂ ਗਰੀਬ ਹੋ ਗਿਆ, ਆਓ ਮੇਰਾ ਮੁਕਾਬਲਾ ਕਰੋ, ਮੈਂ ਪੁੱਤਰਾਂ ਹੋਇਆ ਹੁਸੈਨ ਲੜਨ ਆਇਆ, ਕਿਸ ਮੇਰੇ ਅੱਬਾਸ ਨੂੰ ਮਾਰਿਆ, ਕਿਸ ਮੇਰੇ ਅਕਬਰ ਨੂੰ ਮਾਰਿਆ, ਕਿਸ ਮੇਰੇ ਉਹਨੂੰ ਮੁਹੰਮਦ ਨੂੰ ਮਾਰਿਆ। ਅਜ਼ਾਦਾਰੋ ਫੌਜਾਂ ਭੱਜਦੀਆਂ ਰਹੀਆਂ, ਆਵਾਜ਼ ਜਲੀ ਜਾਈ ਸ਼ਬੀਰ ਆਪਣਾ ਵਾਅਦਾ ਯਾਦ ਕਰ, ਔਰਨ ਤਲਵਾਰ ਨਿਆਮ ਵਿੱਚ ਰੱਖੀਏ। ਫਿਰ ਮਾਰਨ ਵਾਲਿਆਂ ਮਾਰਿਆ, ਚਹਿਲਮ ਦੀ ਮਜਲਿਸ ਹੈ, ਅੱਜ ਚਹਿਲਮ ਹੈ 72 ਸ਼ਹੀਦਾਂ ਦਾ। ਅਜ਼ਾਦਾਰੋ ਮੁਅੱਲਾ ਕਿਸ ਵੇਲੇ ਹੋਈ, ਆਵਾਜ਼ ਆਈ ਮੇਰਾ ਮਾਲਕ ਤੂੰ ਕਾਇਨਾਤ ਦਾ ਸਭ ਤੋਂ ਵੱਡਾ ਆਦਲ ਹੈ, ਆ ਮੇਰੀ ਕਰਬਲਾ ਮੁਅੱਲਾ ਕਰ। ਆਵਾਜ਼ ਆਈ ਸ਼ਬੀਰ ਮੈਂ ਆਵਾਂ ਅਤੇ ਮੈਂ ਨਹੀਂ ਰਹਿੰਦਾ, ਆ ਰਸਤੇ ਮੈਂ ਤੇਰਾ ਇਸਤਕਬਾਲ ਆਪ ਕਰਨਾ, ਆ ਰਸਤੇ ਆ ਮੈਂ ਤੇਰੇ ਵਾਸਤੇ ਜੰਨਤੀ ਸੁਰਖ ਕਲੀਨ ਵਿਛਾਏ। ਤਵੱਜੋ ਰੱਖਿਆ ਜੇ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਸਰਕਾਰ, ਤਵੱਜੋ ਨਿਆਜ਼ ਏ ਹੁਸੈਨ ਮੈਂ ਕਰੀਬ ਆਵਾਂ, ਇੰਤਜ਼ਾਰ ਨਾ ਕਰਵਾਵਾਂ। ਆ ਮੇਰੀ ਕਰਬਲਾ ਮੁਅੱਲਾ ਕਰ, ਗੱਲ ਜ਼ਿਹਨ 'ਚ ਤੇ ਸਫ਼ਰ ਮੇਰੇ ਨਾਲ ਕਰਿਆ ਜੇ ਮੈਂ ਕਰੀਬ ਆ ਗਿਆ, ਸ਼ਬੀਰ ਰਸਤੇ ਆ ਮੈਂ ਤੇਰੇ ਵਾਸਤੇ ਜੰਨਤੀ ਸੁਰਖ ਕਲੀਨ ਵਿਛਾਏ। ਪਹਿਲਾ ਜੁਮਲਾ ਮੁਸਾਹਿਬ ਦਾ ਹੱਥ ਲੱਗਾ ਕਦਰਦਾਨ ਮਜਮਾਈ ਤੁਸੀਂ ਦਾਇਆ ਨਹੀਂ ਕਰਦੇ, ਗੱਲ ਨਰਮ ਦਿਲ ਸ਼ੀਆ ਦੇ ਨਾਲ ਹੈ ਜਿਹੜਾ ਰੋਮਣ ਦੀ ਗਰਜ਼ ਦੇ ਨਾਲ ਆਇਆ ਬੈਠਾ ਹੈ। ਆਪ ਅਰਸ਼ਤੇ ਮੈਂ ਤੇਰਾ ਇਸਤਕਬਾਲ ਆਪ ਕਰਨਾ, ਜੰਨਤੀ ਸੂਰਤ ਕਲੀਨ ਵਿਛਾਏ। ਅਕਬਰ ਦਾ ਬਾਬਾ ਠੰਡੀਆ ਵਰ ਕਿਆ ਤੈ ਮੇਰਾ ਮਾਲਕ ਤੇਰੇ ਕਲੀਨ ਬੜੇ ਕੀਮਤੀ ਹੋ ਸਕ, ਪਰ ਕਰਬਲਾ ਚ ਆ ਕੇ ਵੇਖ ਮੈਂ ਅਕਬਰ ਦੇ ਪੁੱਤਰ ਦਾ ਖੂਨ ਵਿਛਾਇਆ। ਵਸਦੇ ਰਹੋ ਮੈਂ ਅਬਾਸ ਦੇ ਭਰਾ ਦੇ ਬਾਜ਼ੂ ਲਾਏ, ਸ਼ਬੀਰ ਰਸਤਿਆ ਖੁੱਲਤ ਦੇ ਪਰਦੇ ਨੇ ਅਯਦਾਦਨ ਤੇਰੇ ਪਰਦੇ ਬੜੇ ਕੀਮਤੀ ਹੋ ਸਨ,
پر کربلا چاہ کہ میں غریب دا انتظام ویکھ میں پردیاں تو قیمتی پردے نے علی دیاں دھیاں دیاں چادر لائی آ میری کربلا مولا کر شبیر انج انتظام کیتا ہی تے میں آنا آدھے لکھ بسم اللہ آ ہن میں زی تو لانا عزادارو میں پڑھ رہا نا 9 لاکھ نہیں 9 کروڑ بھی ہو گیا تو کسی دی بھی ضرورت نہیں آئی حسین بادشاہ زین تو لا لوے حسین لتھن اللہ دے استقبال واسطے لتھا ہے زین تو کہ میں لتھا ہے بابا جی میری گل دی تئی کرسن مقدمین پڑھ دے ہیں پنجا نے زیر حسین دے سجے پاسے سب پڑھنا کام نہیں پنجاب خبے پاسے سکار میں قدم تو مرتجز بلیا مولا کیویں لے گئے ہو مولا میری وجہ تو لتھے ہو یا اپنی وجہ تو لے پے ہو اس کے دادا نے مرتجز نہ تیری وجہ ہے نہ میری مدد یہ گل ماتمی کے نام لے مولا وقت میری زین چھوٹ کی میں گئی ہے میری زین ویران کی میں ہوئی ہے کربلا آباد کی میں ہوئی ہے گل ماتمی ردار دے نہ دے شبیر تھٹیا بار گیا دے مرتجز سنان بن انس نے نیزہ بارے ہے میں تو زین نہیں سن دے بس لے رو میں علی دی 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 غربت دا ایک بیٹ سنا کے سلام کر دے ماں عزادارو لے بیٹھا آئے اپنی بولی چ بولے آئے آسی آخر تے زل جنا اس نو سلام کرے آجے دی تعظیم واجب اے محسن علی دیاں دھیاں دا غلط پڑھا سیدہ قبر اتظام نہ ہووے اس علاقے علیو اگر ایک گھوڑا کربلا چ نہ ہووے آتے غریب دی دی جین دی بھوکیاں نوڑا میں لگی اس آگے اکھے آ میرے گالے چمائی پا بس لے رہو حباد رہو ادھے مولا ایک دفعہ اوکھا سوکھا ہو کے میری زینے چباؤ اس 9 لاکھ چو کٹ کے سیدھا تین تیری ماں دی قبر تے لے جاواں سیدہ دے مرتجز ماں مدینے تے نہیں مولا کتھے سیدہ دے مرتجز تے نہیں پتا میری ماں نے نواز دے کیویں ضرور بس دے رو یار بس دے رو شرما کے نہیں رو بڑا رو بندے دینن آخری پرسے پہ چل دین ادادارو ادن مرتجز میں راضیاں اور جہاد نہیں اوکھا سوکھا ہو ایک دفعہ میری زین چبو ادے اچھا مولا بانا تیرا کم میں لے کے جانا میرا کم میں باوے جی پڑھ دیں ذاکر سید صدر رضا بخاری میرے والد محترم مالک انہ دے درجات بلند فرماون وہ پڑھ دیں اکبر دے بابے اوکھیاں ہو کے نا اینج گھوڑے دے گالے چبائی پائیں دل دکھے تے میں نو معاف کریا جے ابو ایوب غنوی ایک تیر مارے ہیں جڑا غریب دے حلق کے جا کے لگ گئے بس دے رو یار ماتم حق بڑھتا ہے ساڈے مذہب وچ جائے دے اکبر دے بابے دے ہاتھ چھوٹ گئے رو گیا تے مرتجز واندا تلے آئے تر جا میری موت گئی بس دے رو یار بس دے رو آباد رہو لے بیٹھا دردان چ دردن میں وین کراں انتظار نہ کرواواں صرف 2 وین ہیں کل دی تھکاوٹ بھی بہت زیادہ ہے 1 یا 2 وین سنو میں سلام کراں علی دی دی غربت دا ایک وین سنو عزادارو کربلا دی زمین نو زینت بخشی ہوئی ہے قبضہ تلوار تے متھے مارن والے مار دے پئے ہسن والے ہس دے پئے قبلہ کلو صاحب پڑھدے ہیں اینا 400 منگوایا جن پتھر ان غریب نو پتھر مارے اسی ذاکرین تو سن دے آئے ہو کہ 9 لاکھ چو کوئی ایسا بندہ نہیں آ ذاکر صاحب جس غریب سیدانو نہ ماریا ہوئے
میں نہیں پڑھتا حسین نو کتنے زخم لگے کس کس کی ماریا، پر میں ایک اشارہ کرنا اگر سمجھو تو زندگی دا روگ بڑھ جا سی۔ رائج الوقت زاکری روایت پڑھی جاندی ہے 900,000 بندے ماریا حسین نو، گل میری ازادار دے نال 900,000 دے ہاتھ بنتے ہیں 18,000۔ اس علاقے والے کوئی ایسا ہاتھ نہیں جس حسین نو نہ ماریا ہوے، زخم اس زخم تیران دے زخم، تلواراں دے زخم، نیزیاں دے زخم، بچیاں دے زخم، پتراں دی موت دے زخم حسین دے سینے بیٹھا ہے۔ زمین تے 40 جرنیل ٹردے ٹردے پسرے ساتھ دے کول آ کے آدن، ساڈے کولو نہیں پیا مریندا، اسی بڑا چارہ لایا ہے پر حسین نہیں مریندا۔ ادے کیوں نہیں مریندا؟ ادے اسی مارن جانے ہاں حسین دے گل تے محمد گل رکھ دے، محمد دے گل تے بطول گل رکھ دی، جڑے لوگ ڈرے ہو بطول دے گل تے علی گل رکھ دے، لرم دے مسکیا دے نال میری گل دے جدا ہاتھ مات عمر واسطے بڑے اے ایک کمینی ماں دا پتر تنزیا ہاس کے آدھے کسی سار کلم کر کر گئے ہو، بھاوے رسول نہ ہوئے بھاوے بطول نہ ہوئے۔ آئے کر کے روبڑا مومن دی شان ہے یار۔ عزادارو اے ٹرین ادے نے نہیں پیا مریندا، ادے ان تے اکبر دی موت کھا گئی ہے، بھراواں دی موت اس نو کھا گئی ہے، ادے نہیں مریندا، ادے پھر اس نو تلاش کرو جڑا اے دے نانے دا کلمہ نہیں پڑھدا۔ اتنے اچھا عزادارو گلاں تہاڈے بچیاں نوں وی یاد ہن، نصرانی تلاش کیتا گیا، کیس لالچ دیتی گئی سونے اور چاندی دی، لالچ دے کے آدھن یہ جملہ سمجھو یہ بستر تے روسو، لالچ دے کے آدھن رائے دی جاگیر دا لالچ دیتا، سونے اور چاندی دا لالچ دے کے کتے دا بچہ دے، ساڈا کام بڑا معمولی ہے، بطول دے پتر دا قتل ہے لینا دا کام معمولی ہے، ادے صرف سار قلم کر دے او مک ادو دا گیا ہے جدو دا او دا اکبر لتھا ہے، او جیندا کوئی نہیں صرف سار قلم کر کے لیا، ہائے تیری نکل جا سی جس میں لٹرے ہیں نہ نصرانی، پتہ لگ گئے ان فضا نو جو نصرانی مارن پہ ویند ہے، روندی روندی آئی دھی علی دی، جی اماں دھی علی دی سر تے قرآن چال ہے، تیرا حسین ہن بچتا نظر نہیں آتا، ادی اما اج کیوں گئی آدھی یہ گل مات بھی ادا ڈر رو کے آدھی دھی علی دی جڑی اگے مارن پہ نا، کسن تیری ماں دا حیا، کسن تیرے بابے دا حیا، کسن تیرے نانے دا حیا، آلیا ہن جڑا مارن پیا وہدا ہے نا او مسلمان نہیں او نصرانی، یہ ہائے نکل جا سی رو کے مخدومہ آدھی اماں جے نصرانی مارن پیا وہدا ہے نا وا تو میری منت لا اس رستے تے ٹر جا جتوں نصرانی گزرنا ہے، گزرے تے آخی غریب دی بھید خیمے دے در دستے آئی اما جی لگا آیا تے میں جانتی ہوں مباہدے چنا میری ماں دا بھی حیا کیتا ہی میرا بھی حیا کر سی رونا لیو سین تری آ گئی اس رستے پہ 7 قدم دور نصرانی تر گیا، ہولے ہولے اپنے آپ نوا دیے کر سلام بتاؤ جڑی دمیر وجد ہو گئے اللہ دارو تو بھی آتم تے تیرا کیا دیے نصرانی میرا سلام آئے توڑے باس اچھے گئی رو نصرانی دے قدم رک گئے جلدی دنال پچھ موڑ کے ویکھے تے کمر دے دار مستو نصرانی تو بھی آتم تے تیرا کے سر جھکا کیا دے ضعیفہ تو بڑی پردہ اس کے بعد یار
ساڈے مرد مک گئے نسرانی کلو تو مارن پہ بہ گئے دوسرا بستر تے بیمار بہنا کلیاں مل کے آدیا پی سجا اٹھیا سانو لوٹ پی گئی او بابا غریب ہو پستے رہو ادے بی بی حکم ادی نسرانی حکم نہیں میں منت کرن آئی نسرانی جس غریب نو مارن پہ وے نہیں اودی بہن خیمے دے در تے سدے نسرانیاں وی ضرور بڑے مان دے نال ٹوریا گئیو روے قدم چندی اے ترے ترے ہری موڑ کے آ دیے نسرانیاں وی ضرور او گئیو رو فضا دیے جدو میں خیمے اٹھیاں کلی بطور دیدی آئی جد میں واپس بندی آ چوٹ مستور اما پوچھ میرے حسین نو کیوں مار سینا دے لالچ سونے تے چاندی رونا لے جے سلے علی دی نو پتہ لگائے سونے تے چاندی دی لالچ تو مرے ماں دی چادر لہا کے علی دی کمر بن باد لئی کمر بن بد کے چوٹ مستور دے سامنے آ کے آ دیے مائیاں میں غریب سید دادیاں پردیس لٹ گیا میرا ہاتھ بن گئے میں خون سے جا بڑے دیور لہا دیو او شریف و ہر مستور دیور لہا کے پینے دیے آ دیے لے مالے جا کن پچھوے کر کے آ دیے امام بیٹھو میرے بستے رہو یار بستے رہو ان زیورات دی گٹھڑی بنائی سما لے نسرانی نواد پرسا بڑا سونا ہو گیا اما لے نسرانی نواد اس زیور لے لبے ایک گھنٹہ نہ مار او شریفوں نسرانی موتے ماتم کر کے آ جائے میں مر گیا شریف دادیاں دے زیور میں لبے Yeah.